اوہ ہتھ لڳاویں، سانپ ہے، سانپ ہے۔ اڳے ݙو بندے کھادی پئے ٹریکٹر دے بلیڈ دے ہیٹھوں نکتے میدان۔ السلام علیکم ویورز، میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل عرفان سرائیکی۔ تاں ویور اڄ اساں گٹا ٻدھدے پئے ہیں، گٹا ٻدھینے ہیں، پاݨی کوں رکینے ہیں، تاں ایݙے فصلاں پلاوݨیاں، نہر ہے کوئی نہ۔ تاں اے ہے محمد بلال، اے اپݨا تعارف تہاکوں کرویسی۔ میں محمد بلال، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی، عرفان سرائیکی۔ دوستو، اے میرا بھتریجا ہے، ایکوں لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، شیئر کیتا کرو۔ اتھاں ٻدھیندے پئے ہیں گٹا، ایݙوں نہر آوݨی ہے اتھوں، تاں اتھاں پار ایں سائیڈ تے گٹا ݙیندے پئے ہیں، تاں ایݙے فصلاں پاݨی لاوݨے سے ایں سائیڈ توں، اے ایں سائیڈ توں ویور۔ تاں ایݙوں گٹا ٻدھیندا پئے، اتھوں ݙکھینے ہیں۔ یار، بغیر سفر کیتے آندا پئے۔ ݙیکھو۔ سپ ہے، سپ ہے، ہتھ نہ لاویں، ہتھ نہ لاویں، لڑ ویسی آ۔ ݙنگ مار ݙیسی آ ݙنگ۔ ویور، اے سپ نکتے ٹریکٹر دی بلیڈ دے ہیٹھوں، اڳے ݙو بندے کوں لڳ ڳئے پاؤں تے، تاں ایکوں مریندے ہیں۔ ہݨ ݙیکھو، وات پٹیندے ݙکھائے، اے وات پٹی پئے نے ویور۔ ویور، سپ کوں ݙیکھو تساں، وات پٹی پئے۔ پرے، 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 پرے تھی، پرے، پرے، پرے۔ ہتھ نہ لا۔ ویور، تقریباً اتھاں پاݨی پہنچ چکے اے ایں جاہ دے اتے۔ تاں ٹریکٹر دے نزدیک آ چکے، تقریباً اساں گٹا وی چنڳا ٻدھ چکے ہیں۔ دھاوݨی شاوݨی لا کے تاں ہݨ ویندا پئے ڈیزل چاوݨ، گݙی دا ڈیزل مک ڳئے۔ او کین کھڑی ہے، وینے ڈیزل چینے، اتھوں تک ماحول ݙکھینا۔ میں پہنچ ڳیا ایجنسی تے، تاں اتھاں پنجویں تے ایجنسی ہے پئی، انہیں بھائی ہوندی اساں انہیں کے چیندے رہنے ڈیزل۔ میں سٹویندا پیا 10 لیٹر، ݙیکھو، ایہو چل ڳئے۔ ڄݨا سٹیندا پیا کین دے وچ۔ ویور دی بند تھی ڳیا جنریٹر، بیٹری لو ہئی، تاں ڄݨا جنریٹر چلیندا پیا۔ چل ڳئی۔ پل جو ٹریلے لڳے کھڑن، اچھا۔ تریہہ کنے پاݨی آ ڳئے، ہݨ اللہ ݙتے چا۔ نہر بݨاوے نہیں نا۔ نہر بݨاون تے منڈھو ٹھیک ہے۔ ہاں۔ تاں مردے ہیں جے ٹریلے مال تریہہ کے مردے، پچالو مال تریہہ کے مردا۔ ہاں۔ کیا وجہ؟ پر نہر آ ونڄے چنڳے، ایویں نہیں؟ پر تے ہک دفعہ ٻی او ہے۔ کیویں ڳئی ودے؟ ہاں۔ پمپ مار ہک۔ بس مہربانی، مہربانی۔ پر امید ہے کہ اڄ دا سارا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ملسوں نویں ویڈیو وچ۔ خدا حافظ تے تب تک کے لیے اللہ حافظ۔